دوستو، بالآخر انتظار دیاں گھڑیاں ختم تھی ڳئن۔ جیڑھی چیز دا ساکوں انتظار ہا، او ماشاءاللہ پورا تھی ڳئے۔ جیویں کہ تہاکوں پتہ ہا کہ 15 تاریخ کوں میں اپݨے چوزیں دی ہیچنگ کیتی ہئی، تے اڄ ہے ماشاءاللہ 6 تاریخ، یعنی کہ 13 ݙیہاڑاں او، کیونکہ اے مہینہ 28 دا ہا، 13 ݙیہاڑاں او تے 6 ݙیہاڑاں اے، 19 ݙیہاڑاں۔ کل رات کنے چوزے ٻاہر نکلدے رہ ڳئن، میں انہیں کوں سنبھریندا رہ ڳیا، انہیں دا ایگ شیل وی کڈھیندا رہ ڳیا، تے او ڄلو تہاکوں او میں اندروں ݙکھلینا۔ اے ماشاءاللہ ساݙا چوزا تیار تھی ڳئے۔ اے تساں ݙیکھ سڳدو، مکمل طور تے ہیچنگ پوری ٻاہر نکل آئی ہے اور مزید ہنیں وچ اے نکلدے وی پن۔ تے ہک منٹ، اے ݙیکھو، اے ماشاءاللہ چول پول گھتی پن، ٹھیک ہے نا سئیں؟ تے اے سارے انڈے دے او شیل ہن جیڑھے خراب ہن، پوری بالٹی اے ݙیکھو، اے بھریج ڳئی ہے مکمل طور تے۔ تے ݙوجھے ہن تلے، اصل چیز تے تلے ہے جیڑھے مین نکتے ہن ساݙے چوزے۔ اے اندروں پاݨی دا میں ٹمپریچر ودھا ݙتے۔ ماشاءاللہ تلے چوزے میں کڈھ کے اتے جیڑھے نکتے ہن، اے میں ولا تلے شفٹ کر ݙتے ہن۔ ہک منٹ، اے ماشاءاللہ، اے ݙیکھو، اے۔ اے تلے بروڈنگ تھیندی رہ ڳئی نا، میں کڈھ کڈھ کے تلے کڈھین۔ اے ݙیکھو، اے۔ ماشاءاللہ بالکل ہیلدی اور ایکٹیو چوزا ہے، اے گریڈ چوزا ہے، ٹھیک ہے نا سئیں؟ تے اتھے وی نکل چکے ہن۔ مزید اے وی جیڑھی نا، اے ݙیکھو، اے ایندے وچ فی الحال جاری ہے، نکلدے پن۔ تلویں انڈے جیڑھا تاں میں جلدی کائنی نکتے، کیونکہ او کجھ انڈے اتے تے کجھ انڈے تلے۔ اے ݙیکھو، اے۔ اور ہوندے بعد اے ہے کہ ݙوجھی چیز اے سامݨے ݙیہدے پیو کہ مکمل طور تے انڈا ݙوجھا تیار ہے، جیڑھا کہ جوں ہی اے چوزا ٻاہر نکلسی، میں اے انڈا دوبارہ ایݙی کر شفٹ کر ݙیساں۔ ایندے وچ میکسیمم اے کریٹ ہن ٹوٹل، اے ݙیہدے پیو اے۔ اے بالٹی بھری لاتی ہے، اے بھرے لاتن، اے بھرے لاتن، پرو بھرے لاتے۔ اور امید کافی ہے ݙو ݙیہاڑے وچ مزید اے چوزا سارا ٻاہر آ ویسی اور اے مکمل طور تے ݙوہئی ہیچنگ خالی تھی ویسن۔ جوں ہی اے خالی تھیسن، اوندے بعد اساں اے ٹوٹل انڈا دوبارہ ہنیں وچ ولا شفٹ کر ݙیسوں، تاکہ ہی موسم کوں جتنا تھی سڳے جلد از جلد اساں اپݨا چوزا ٻاہر کڈھ سڳوں۔ ول اساں انہیں دا انتظام وی کر گھدے سے کہ انہیں کوں کیویں رکھیسوں، انتظام کر گھدے سے انہیں دا، تاکہ انہیں دی مکمل طور تے میں انہیں دی سیٹنگ کر گھدی ہے۔ سب توں پہلی چیز ہوندی ہے کہ چوزے کوں بالکل ہوا نہیں لڳݨ ݙیویندی، تہوں ہوندے وجہ واسطے میں جیڑھا تاں مکمل طور تے اے ݙیکھو اتھاں پردہ لا ݙتے، اے پردے لا ݙتن اور اے وی مکمل طور تے بند کر ݙتے، پردے لا ݙتن۔ تے تلے اخبار وچھا ݙتن تاکہ انہاں کوں ٹھنڈ نہ لڳے۔ تے اے جیڑھی ہے نا سب توں مین چیز ضروری ہے، اے ہے ٹمپریچر۔ اس وقت جیڑھا ٹمپریچر ہے او ہے 25 سینٹی گریڈ دا، اور ہیندے اندر جیڑھی نمی ہے، ہیومیڈیٹی جیکوں آکھیا ویندے، او ہے 48 سینٹی گریڈ دی۔ تے 48 سینٹی گریڈ، 50 سینٹی گریڈ اے بیسٹ ہوندے، لیکن اے 25 سینٹی گریڈ ہے، اے ٹمپریچر انتہائی کم ہے۔ ساکوں کم سے کم چاہیدا ہے 35 ڈگری، 35 سینٹی گریڈ ہک چوزے کوں ہی ماحول وچ آنݨ واسطے۔ اگر چوزے کوں سردی لڳ ڳئی یا چوزے کوں صحیح معنی ہوندا ٹمپریچر نہ ملیا، چوزے کوں فوراً نزلہ تھیا ویسی، سردی لڳی ویسی، چوزا بیمار تھی ویسی۔ ہوندے واسطے میں بہترین طریقہ کار اے کیتے کہ ہک ہیٹر وی لا ݙتے اور ہݨ ہیٹر کوں میں چلا ݙیساں تاکہ جتنا جلدی تھی سڳے ٹمپریچر بݨ ونڄے۔ ویسے ہی وقت سویل دے 10 the time ہے تے ٹمپریچر کوئی اتنا ہے کائنا۔ فی الحال میں ݙو پردے وی لا ݙتن اور مزید وی ٻاہروں پردے لا ݙیساں تاکہ اندر جتنا جلدی تھی سڳے گرمائش تھی ونڄے۔ تے میں جیتی چوزا ݙینگر شفٹ کرنا اور تہاکوں اڳلا سین دوبارہ ݙکھلینا۔ چوزا مکمل طور تے میں ٻاہر کڈھ گھدے اور کوشش کیتی ہے گنتی وی کر گھنوں، لیکن ہی دوران دے وچ میں گنتی انہیں دی بھل ڳیا۔ چلو میں کہ کوئی ڳالھ کائنی، اندر ونڄ کے انہیں دی دوبارہ گنتی کر گھندے۔ اندر آ کے میں دوبارہ گنتی کیتی ہے، اے تقریباً نکتے 174 چوزا، اور پچھوں وی ڄݨ بقایا چوزا بچا پیا ہا تے ایݙوں وی ݙوجھا چوزا بچا پیا ہا۔ اور کوشش اے ہے کہ مکمل طور تے سارے چوزے دی گنتی کر گھنی ہے، اور ٹوٹل گنتی تھئی ہے تقریباً 204 چوزے نکتن۔